أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قلنا اهبطوا منها جميعا قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار. والذين كفروا هم فيها خالدون. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا जी बेअहदी पर वक़फ़ मुनासिब था माना के एतबार से, ठीक है। कहाँ पर? बेअहदी पे, तो सांस नहीं पहुंचा इसलिए औफ पे वक़फ़ कर दिया। बराबर पढ़ने की कोशिश करता हूँ। या बनी इस्राईल اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي. يا بني यादा कैसे करेंगे? वाउफू से, शाबाश।
وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به. कहाँ तक पढ़ेंगे आराम से? वला तकूनु तक कर लो. चलिए जी. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا. ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون. ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. صدق الله العظيم.